حکومت قومی اسمبلی ءِ کورم سرجم کنگ ءَ سرجم ءَ بے سوب بوتگ، چرشی ءِ سبب ءَ دیوان معطل کنگ بیتگ۔ قومی اسمبلی ءِ دیوان ءِ بندات ءَ اپوزیشن باسک ءَ کورم ءِ نشاندہی کت۔ کورم سرجم نہ بوگ ءِ سرا اسپیکر سردار ایاز صادق ءَ قومی اسمبلی ءِ دیوان ءِ کاروائی معطل کتگ۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ گوں اپوزیشن ءِ سینیٹرز ءُ اراکین قومی اسمبلی ءِ اہمیں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ اسپیکر ءَ اپوزیشن اراکین ءَ وش اتک کتگ ءُ گوشتگ کہ سیاست ءَ پد براتی ءُ رواداری رشتہ قائم بیگ لوٹی۔ آئی ءَ مذاکرات ءِ ردا جیڑہانی گیش ءُ گیواری ءِ سرا زور داتگ۔ سپریم کورٹ ءَ موسم سرما ءِ تعطیلات ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ تعطیلات 18 دسمبر سال 2025 ءَ بگر 31 دسمبر سال 2025 داں بنت۔ آمیدگس 1 جنوری سال 2025 ءَ دوبر پچ بنت۔ تاہم تعطیلات ءِ نیام ءَ سپریم کورٹ ءِ کارگس پچ بیت ءُ زوت نوعیت ءِ مقدمہ گوشدارگ بنت۔ تربت ءِ تحصیل تمپ ءِ دمگ گومازی ءَ دو روچ ساری ءَ لوگ ءَ چہ جبری گار بیوکیں عمران نادل ساکن گومازی ءِ لاش دست کپتگ، ہما کہ تیر جنان ءَ کشگ بوتگ۔ دومی نیمگ ءَ تربت ءِ دمگ دیات ءِ نزیک دو مردمانی لاش دست کپتگ۔ چمن ءَ پاک افغان بارڈر 1.5 ماہ ءَ چہ بندے، چرشی ءِ سبب ءَ دو نیمگی تجارت ءُ افغان ٹرانزٹ ٹریڈ سرجم ءَ بندے۔ بنشون ءِ ردا باب دوستی گیٹ ءَ افغان مہاجرین ءِ انخلا برجاہ انت، جبکہ سیمسر ءِ سرا سیکیورٹی ترندیں انتظام کنگ بیتگ انت۔ سندھ ہائی کورٹ ءِ آئینی آمیدگس ءَ 27می آئینی ترمیمی آمیدگس ءِ ججانی تقرری ءِ ہلاپ درخواست ءِ سرا بنجاہی بینچ ءِ چیف جسٹس ءَ ہوار ایدگہ ججانی نوٹس شنگ کنگ ءِ نکتہ ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ سندھ ہائی کورٹ ءِ آئینی بینچ ءَ 27می آئینی ترمیم آئینی آمیدگس ءِ ججانی تقرری ءِ ہلاپ کیس گوش داشتگ۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ عروسی مراگش ءَ تیرگواری ءَ چہ یک مردمے بیران بیتگ، چک ءَ ہوار ہپت مردم ٹپی ہم بوت۔ بیران بوتگیں مردم ءِ پجار 35 سالی نوروز ءِ نام ءَ چہ بوتگ۔ آ مراگش ءَ مہمان ءِ بستار ءَ ہوار بیتگ۔ بلدیہ ٹاؤن ءِ جہمنندیں لیاری دھوبی گھاٹ ءَ آروس ءِ مراگش ءَ عامر نامیں مردمے نشہ ءِ حالت ءَ تیرگواری کتگ۔ امریکی ریاست واشنگٹن ءِ وائٹ ہاؤس ءِ نزیک افغان شہری ءِ تیرگواری ءَ ٹپی بوتگیں نیشنل گارڈ ءِ کارندہ بیران۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ گوشتگ، نیشنل گارڈ ءِ دو کارندہ گوستگیں روچ ءَ نشانگ جوڑ کنگ بیتگ انت۔ 20 سالی سارا ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ پاکستان ءَ امریکہ ءِ وائٹ ہاؤس ءِ نزیک کوش ترندیں لبزاں ایر جتگ ءُ گوشتگ، اے ناشرکاری ءِ خطرہ ءِ ثبوت انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا ویل ءَ افغان شہری ہوار انت۔ دری کارانی وزارت ءِ گوشگ انت کہ پاکستان ءِ ہمدردی اثرمندیں کہول ءَ گوں ہست انت۔ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ مزنیں کمی ءِ گمان انت۔ 1 دسمبر ءَ چہ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ 6 کلدار 35 پیسہ 1 لیٹر داں کمی بیت کنت۔ بنشون ءِ ردا پیٹرول ءِ نہاد 3 کلدار 37 پیسہ 1 لیٹر، جبکہ I S P diesel نہاد ءَ 6 کلدار 10 پیسہ 1 لیٹر کمی ءِ گمان انت۔ حکومت ءَ I am F ءِ یک دگہ اہمیں شرطے سرجم کتگ، گریڈ 17 ءُ برزی افسران ءَ وتی اثاثہ ءِ ظاہر کنگ ءِ پابند کتگ۔ بنجاہی وزارت ءُ صوبائی محکمہانی افسران I am F ءِ زد ءَ اتکگ۔ بنگلہ، ماڑی، پراپرٹی، گاڑی، کیش ءَ ہوار درستیں اثاثہانی تفصیل دیگ کپیت۔ درستیں سرکاری افسراناں ہمک سال وتی اثاثہانی لسٹ ایف بی آر ءَ دئیگی انت۔ افغانستان ءُ تاجکستان ءِ سیمسرانی سرا ڈرون ارش ءَ سئے چینی کشگ بوتگ۔ اے ڈرون ارش ءَ چینی باشندہانی کوش ءِ تصدیق تاجک حکام ءَ کتگ۔ درملکی ہال رسانکدر ادارہ ءِ ردا افغان ناشرکار تاجکستان ءِ سیمسرانی ہمراہی ءَ کوہی دمگاں ناشرکاری چست ءُ ایر ءَ ہوار اِنت۔ پاکستان ءَ تاجکستان ءَ چینی شہریانی کوش ءِ مذمت کنان ءَ ناشرکاری ارش بزدلانہ فعل قرار داتگ۔ دفتر خارجہ افغان سرزمین ءَ چہ ناشرکارانی ارش انتہائی تشویشناک قرار دیان ءَ گوشتگ، افغان سرزمین ءَ ناشرکاری تیوگی عالمی برادری ءِ نیام ءَ تشویش ودی کنگ ءَ اِنت۔ حکومت بلوچستان ءُ پاکستان انجینئرنگ کونسل ءِ نیام ءَ ورناہیں انجینئرز ءِ عالمی معیار ءِ پیشہ ورانہ تربیت ءِ واستہ مفاہمتی معاہدہ ءِ سرا دستخط کنگ بیتگ۔ چیف منسٹر سیکرٹریٹ ءَ بیوکیں دیوان ءَ ایڈیشنل چیف سیکرٹری ترقیات زاہد سلیم ءُ چیئرمین پی ای سی وسیم نذیر ءَ ایم او یو ءِ سرا دستخط کتگ اَنت۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی کھیرو ءَ سیاہکاری ءِ بہتام ملزم وتی لوگ بانک ءُ ورنا جتگ کشتگ۔ پولیس ءِ ردا ملزم قادر بخش ءَ تھانہ میران پور ءِ دمگ ءَ تیرگواری کتگ ءُ اللہ بخش نامی ورنائی جتگ۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ سروکی ءَ کمشنر ءُ ڈپٹی کمشنر کانفرنس برجم دارگ بوتگ۔ کانفرنس ءَ جان سلامتی ءُ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ عارضی استاد ءُ پیرامیڈیکل اسٹاف ءِ تعیناتی، وردنی چیزانی نہاد، پلاسٹک بیگ ءِ سرا بندش ءَ ہوار اہمیں انتظامی امور ءِ جائزہ زیرگ بیتگ۔ ڈائریکٹر جنرل ہیلتھ سندھ ءِ شنگ کتگیں رپورٹ ءِ ردا گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ ڈینگی ءِ 260 کیس رپورٹ بیتگ۔ سرکاری اسپتال ءَ 43 ءُ پرائیویٹ اسپتال ءَ 34 نادراہ داخل بیتگ اَنت۔ ہانگ کانگ ءِ جہمنندی کمپلیکس ءَ آس لگگ ءِ سبب ءَ 94 مردم بیران۔ ہانگ کانگ ءِ گوریچانی دمگ ءَ آس لگگ ءِ ویل پیش اتکگ۔ آس مزنیں ماڑی ءَ لگتگ، گیشتریں بلاک آس ءِ زد ءَ اتکگ اَنت۔ ویل ءَ 94 مردم بیران، 250 بیگواہ اَنت۔ ماڑی ءَ سرچ آپریشن برجاہ اِنت۔ روکپتی کنارے ءَ اسرائیلی فورسز ءَ دو فلسطینی شہید کتگ۔ عرب میڈیا ءِ ردا فلسطینی ٹی وی ءَ اے ندارگ پیش داشتگ اَنت۔ اسرائیلی فورسز ءَ مقبوضہ روکپتی کنارے ءَ دو فلسطینی شہید بیتگ۔ اے ہما وہد ءَ شہید کنگ بیتگ اَنت۔